مري وڃ قرآن تي مري وڃ. اٿلو نه جنهن جا توڏي پئسا آهن. هيڏي لٺ سان هڻندس هيئن ٿو ڳوليندو اچي ٻار کي به ماري وڃان ٿو رڳو پئسا وٺڻ هيئن ڳولئين ٿو مري وڃ. هر ڪو پوء قرض ماري ته پريشان تون ڇو ٿي ويو آن. مري وڃ لڪ. لڪ اڙي هاڻي انهي ٿلهي کان به مان لڪندم. قرآن تي ڳوليندو اچي ٿو بس اڄ اهو صبح ڪوٺي مان ڏسان چڪر ته چڪر هاڻي اتي ويٺو هاڻي قرآن تي اچي ٿو هاڻي هاڻي. اڙي بابا سجاد انهي جي پرڪارن جي مان کي خبر آ اهو ئي ڦڪيل آ اهو مان کي ڇا ڪندو. بهرحال مزو پاڻ ڏسي اهو. هاڻي توکي مزو مان ڏيکايان ٿو تون اتان لڪي بيهه ڏس ته مان هن سان ڪهڙي تازي ڪيان ٿو. سامهون اچي ٿو سامهون. ها ها هل هل. مولا عزت رکجانء آهي ته بدون پر الله مالڪ آ. ولو! ڀيڙا هي اسرافت آ. ڇا اڙي؟ ڇا مسئلو آ توسان؟ پئسا ڏي نه. اڙي پاڙي ۾ لڏي آيو آهيان ته ڪجهه فضيلت سان رهو. ڇاڪاڻ اسان جي گهر ڀتر ٿو اڇلين. ڇاڪاڻ مان ڀتر اڇليندو مان کي پئسا ڏي مان قرض وٺڻ آيو آهيان. اڙي يار هل هاڻي هل منهنجي رت خراب ٿئي ٿي. منهنجي ننڍڙي کي ڌڪ لڳو آهي ان کان رت ٿي وهي. مان چوان ٿو ٽر منهنجي اکين جي اڳيان. يار پئسا به منهنجا وري داٻو به منهنجي مٿان. اها ڪا فضيلت آ؟ هل ڏس هلي. هيڏو ڀتر هنيو ٿي منهنجي ننڍڙي کي. ادا مان ڇا جي لاء ڀتر هڻندم چريو ٿيو آ ڇا؟ بابا خدا جو واسطو اٿئي ٽر منهنجي هروڀرو رت نه کپاء. آيو پٽ آيو. منهنجي پٽ کان رت ٿي وهي مان چوان ٿو ائين ئي توکان رت ڪڍندومانء. ٽري وڃ. آيو با آيو آيو. يار هي عجيب ماڻهو آ پر ڀتر هڻي ٿو ائين ڪري ٿو مان ڪڏهن ڪنهن کي ڀتر ئي نه هنيو آ. هي ڇڙ اداڪاري ڪري ٿو مان سان ڇڙ اداڪاري. او ولو! ڇا اهڙي ڇا تي دماغ خراب ٿيو ٿي ڇا مسئلو آ توسان؟ يار مان کي پنهنجا پئسا ڏي مان ڪڏهن ڀتر هنيا ڪڏهن مان پٿر هنيو تنهنجي پٽ کي. اڙي هيڏي توکي هن پاڙي ۾ جڳهه مسواڙ تي ڏني ڪهڙي معتبر مان کي ان جو نالو ٻڌاء. ادا مان کي پئسا ڏي مان نه ڇڏيندومانء مان هتي ويٺو هوندومانء مان نه اٿندومانء. ها ها ڊاڪٽر کي گهرايان ٿو. رڪشي واري کي فون ڪيان ٿو ڏيڻ وڃان هو هو ڪيڏي حالت. بابا مان کي پئسا ڏي هتي پنهنجا. اڙي پئسا پئسا ڇا ڪندين هو منهنجي پٽ کي ڌڪ ڇو هنيو ٿي. مان ڇا جي لاء ڌڪ هڻندومانس يار ڇو ٿو مان کي ذليل ڪرين. هيڏا ڀتر اهي ڪير ٿو هڻي ملاح کڻن ٿا. مان کي ڪهڙي خبر منهنجو گهر هو نه پرين گهٽي ۾ آ اتو ڀتر اچي ٿو هيڏي. لڳي ٿو تون ائين نه مڙندين مان کي پوليس گهرائڻي پوندي. هي بنا فضيلت آهي ٻال منهنجي کي هيڏو ڀتر. نه پوء پوليس ڏي فون ڇو پوليس کي ڇو ڇو هنيو ٿي منهنجي پٽ کي ڌڪ. تون چئو نه ٿا ته ڏهن ڏينهن کان پوء وٺي وڃ پنجن ڏينهن کان پوء وٺي وڃ پوليس کي ڇو ڏهن ڏينهن کان ڇا ڪلاڪ ۾ توکي مان ڏسيان ٿو. بابا پاڻ ۾ ٺهي ويندا ته نه پوليس کي نه گهرائي نه هروڀرو پوليس وري توکان ئي پئسا وٺي مان کان ئي وٺي. پئسا تون هيڏو نقصان ڪيو منهنجي ٻال کي رت ٿي وڃي. بابا مان اڄ کڻي وڃان سڀاڻي اچان. توکي مان اڄ ئي مزو ڏيکاريان ٿو، سڀاڻي ته پري آ. مان يار اسڪوٽر ۾ بيهايو آهيان، تون پوليس کي نه ڪر نه فون، مان بس وڃان ٿو. هتي بيهه ته توکي مان مزو ڏيکاريان. بابا سڀاڻي ايندو. اهڙي حالت ٿيندي آ، پاڙي ۾ ويهي ڀتر ٿو هڻين. بابا مان سڀاڻي ايندومانء بس. سڀاڻي هتي بيهه توکي اڄ مان مزو ڏيکاريان ٿو. اڙي. اڙي مان مان مان. تون آن سجو. خدا جو قسم آ سلام the ڪچي سوئر مون ڪيئن جان ڇڏائي. انهي بابا سڄي شهر کي ذليل ڪيو آ. نه چريو تي ريڙهي وارو، نه چريو تي ٽانگي وارو، نه چريو تي رڪشي وارو. سئو ڏئي 500 وٺندو اهڙو سوئر وياجي آ. الائي سائين تون. خدا جو قسم آ سلام آ توکي منهنجو بس. تون جو نه پيو مڃين سائين اچئي ٿو ڇا ڪيائين مان کي. چڱن ڀلن کي اسان موٽائي ڇڏيا هو فخر مکڻي جهڙن کي قرض نه ڏنم وري هي ٿلهو ماڻهو مان ڪو قرض وٺندو. خدا سلام ملي ويا تنهنجو سلام خدا جو قسم. الائي نه مڃيئي هل ملائي. ڪمال ڪري ڇڏي.